پي ڊي ايم سربراهه مولانا فضل الرحمان چيو آهي ته صدر عارف علوي پاڻ کي بادشاهه سمجهي آئين جي ڀڃڪڙي ڪئي. جاري ڪيل بيان ۾ مولانا فضل الرحمان چيو ته عارف علوي گورنرن ۽ اليڪشن ڪميشن جي اختيارين ۾ مداخلت ڪئي آهي. هن چيو ته صدر کليل نموني آئين جي ڀڃڪڙي ڪئي آهي، اليڪشن ڪميشن ان کي چئلينج ڪري. مولانا فضل الرحمان چيو ته صدر عارف علوي پاڻ کي بادشاهه سمجهي آئين جي ڀڃڪڙي ڪئي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.